بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ ساݙا یوٹیوب چینل سویر رنگ ݙیہدے پئے وے۔ تے اساں ہݨ تہاکوں ݙسیندے ہیں کہ مثلاً فیس بک پیج کیویں مونوٹائز تھیندے یا نہیں تھیندا، کیویں ایندا طریقہ کار ہوندے۔ تے پہلے تے اوندے واسطے تہاکوں واچ ٹائم دی ضرورت ہوندے، فالوور دی ضرورت ہوندے۔ 10,000 فالوور ہووے، 30,000 منٹ چلیا ہویا ہووے تے ول ونڄ کے مونوٹائز تھیندے۔ تے اوکوں ݙیکھݨ واسطے تہاکوں طریقہ کار کیا دا ضرورت ہے، او وی تہاکوں ݙسیندے ہیں۔ تے ولا مزید تہاکوں ݙسیندے ہیں کہ مثلاً فیس بک پاکستان وچ مونوٹائز نہیں تھیندا پیا تے ایڈ مین بݨاوݨا پوندے۔ مثلاً غیر ملک وچوں کوئی سعودی وچوں بݨاوے تے بھاویں انڈیا وچوں بݨاوے تے بھاویں جتھاں بݨاوے، لیکن سرحد وچ مونوٹائز تھیندے پئن۔ تے باقی ہݨ اساں تہاکوں ݙکھیندے ہیں کہ مثلاً فیس بک، تساں اپݨا فیس بک کیویں مونوٹائز چیک کریندے وے، مثلاً تہاݙا واچ ٹائم پورا ہے یا کوئے نہ، ہݨ تہاکوں ڄل ݙکھیندے ہیں۔ تے سکرین تے ڄلدے پئے ہیں، ٹھیک ہے نا؟ جی دوستو، اساں ہݨ آ ڳئے ہیں سکرین دے اُتے، تے سکرین کوں ہݨ اساں تہاکوں ݙکھیندے ہیں کہ مثلاً کتھے کول ونڄݨے۔ اساں کروم گوگل ہے، جے گوگل ہے، ولا ݙوجھا کروم گوگل ہے نا، اوندے وچوں اساں ایویں اتھاں ہک زور ݙیسوں چا، ٹھیک ہے نا؟ اتھاں لکھیسوں فیس بک، لکھیسوں کیا، اساں آکھسوں کیا؟ تے کریئیٹر اسٹوڈیو آ ڳیا۔ اے اتھاں کیپ وچ ویسوں، ڈسکرائب۔ اے ڈائریکٹ تہاکوں اتھاں ویسی جتھاں مثلاً مونوٹائز وغیرہ، واچ ٹائم، تہاکوں سارا کجھ نظر آ ویسی۔ اے ݙیہدے پئے کہ مثلاً ہݨ ساݙے چینل دا پورا سسٹم آ ڳیا اتھاں۔ ساݙے کولوں چینل چلدے پئن ݙو، سویر رنگ تے ݙوجھا سجاد البلوچی گیمنگ۔ اساں ݙیہدے ہیں مثلاً سویر رنگ کوں۔ سجاد البلوچی کوں ݙیہدے ہیں، لڳا ہی کھڑے۔ ݙیہدے پئے وے کہ مثلاً اتھاں تساں اپݨے ویڈیو وی چیک کر سڳدے وے۔ تے ولا اساں تہاکوں مثلاً طریقہ کار کیا ݙکھیندے پئے ہیں۔ تساں اتھاں تہاکوں کاپی رائٹ ملیا پیا ہے ویڈیو۔ ݙیہدے پئے کہ مثلاً تساں جیڑھا کجھ وی ݙیکھ سڳدے وے، اتھاں ݙیکھ سڳدے وے۔ ہݨ اساں مونوٹائز اتھاں ایس آلی جا تے نا، ایس آلی جا تے اتھاں زور ݙیسوں چا۔ اے ایس آلی جا تے زور ݙیسوں نا اساں۔ نیٹ ورک the مسئلہ ہے۔ دیہات وچ نیٹ ورک ٻہوں سلو ہوندا نا۔ ݙیہدے پئے وے کہ آ ڳئے، مثلاً پورا واضح کوئی تھیا، آ ڳئے بس۔ اتھاں ہݨ تہاکوں اپݨا واچ ٹائم ݙکھیندے ہیں۔ اے 10,000 فالوور ہی پورے تھی ڳئے ہن۔ تے ملین ویور ویڈیو لائبریری پورا تھی ڳئے۔ بس کریڈٹ ایکٹ نہیں، کامنٹ ٻہوں گھٹ ہن ہالی حال میݙے، باقی سارے پورے تھئے پئن۔ تے مزید اساں ݙیہدے ہیں کہ مثلاً اساں ہݨ اپݨے ویڈیو ݙیکھݨا چاہندے ہیں پورے۔ مثلاً تساں جیڑھا کجھ وی ݙیکھݨا چاہندے وے، اتھوں کولوں سارا کجھ تہاکوں نظر آ ویسی۔ میݙے پہ کامنٹ وغیرہ جتی ہن، اے ولا تساں اپݨے ویڈیو وی ݙیکھ سڳدے وے اتھاں۔ پورا سیٹنگ اتھاں اپݨا تساں ݙیکھ سڳدے وے۔ تے دوستو، ہݨ تہاکوں پتہ لڳ ڳیا کہ مثلاً کیویں کتھوں کولوں چیک تھیندے، کتھاں لائیو ویڈیو آندے، مثلاً اے ویڈیو سارے کتھاں ہن، اے سارا نظام تہاکوں پتہ لڳ ڳیا۔ تاں ہݨ اساں تہاکوں اتھاں جو جو مثلاً ویڈیو کہانی سارا کجھ ݙیکھسو تساں، تہاکوں سارا کجھ مل ویسی۔ اے ݙیہدے پئے کہ مثلاً تہاکوں اپݨے ویڈیو جیڑھے تہاݙے خراب ہن، نظردے نہیں پئے، مثلاً انہاں تے کاپی رائٹ آیا پیا، جیڑھا کجھ وی ہے، او تہاکوں سارا کجھ نظرسی۔ ٹھیک ہے، ہݨ اساں تہاݙے کولوں اجازت منگدے پئے ہیں۔ تے تساں وی اپݨے ویڈیو جیندے چینل کوں ݙیکھ سڳدے وے۔ تے ولا اپݨے اپݨے موبائل وچوں کروم ڈاؤن لوڈ کرو، ولا اوندے وچ لکھیسو نا فیس بک کریئٹر سٹوڈیو، سٹوڈیو وچ آسو، کوئی کیپ تے کوئی کریسو، ڈائریکٹ اتھائیں تہاکوں اپݨے چینل دا سارا کجھ نظر ویسی۔ تے ہݨ اساں تہاݙے کولوں مکلویندے پئے ہیں۔ تے جنہیں دوستاں کوں ساݙا ویڈیو پسند آئے، او دوست ساکوں لائک کریسن، شیئر کریسن، سبسکرائب کریسن۔ تے جنہیں لوکیں کوں پسند کائے نہیں آیا تاں اساں معذرت کریندے ہیں یار، ساݙے چینل کوں سپورٹ کرائے۔ تے اساں کوئی غلط ویڈیو نہیں سے اپلوڈ کریندے، تہاکوں اپݨا جانکاری دے واسطے تہاکوں ݙکھیندے ہیں، جیڑھا کجھ ݙسیندے ہیں تاں۔ تے مزید کوئی ڳالھ قصہ ہووے ساکوں کمنٹ وچ ݙسیسو، کمال محبتاں۔ تے ٹھیک ہے، ہݨ پاکستان زندہ باد، السلام علیکم۔